18,000 عالمین وچوں زمین ایک حصہ ہے کیو جے اللہ پاک نے اور مزید 17,999 عالم اور پیدا کیتے او تے تسا توبہ تے بھول گئے ہو حضور دی شان دیکھو توبہ کی جانب تکنے والا آنکھیں حضور دی بارگاہ حاضر تھی سے انہاں دی امتاں دا کجا نبی دی حاضر تھی سے کیوں حشر دے دیوار پہاڑے سوائے حضور دے سب تو پہلے شفاعت دا اور کسے نوں ملی سی تو باقی جا جدا اسلام ہیوی تھی گیا کل کائنات تے سونے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ چھاتے چڑھ کے اذان دیو اے علماء کرام بیان کرے نہیں رہا دینا کہ اس دیارے حضرت بلال نے پوچھا کہ حضور پہلے تو میں کعبے والے پاسے منہ کرے نہ آج میرا روح کس پاسے ہو گئی کیوں تعلیم دے جی ہم سب کا رخ سوئے اور سوئے کعبہ روئے محمد کعبے کا کعبہ روئے محمد حضور فرمایا کہ اے بلال آج تو میری طرف اپنا روح کر لے اور اذان دے کعبے کا کعبہ روئے